بسم اللہ الرحمن الرحیم۔ میری پیاری دھرتی دے پیارے واسیو، دلبر مولئی دا سلام قبول تھیوے۔ میرا چینل سبسکرائب کر گھنسو۔ اڄ میں تہاکوں محسن سرائیکستان شخصیت دا تعارف کروینداں۔ تساں سوچیندے پئے ہوسو محسن تے ڈھیر ہن، اور اے حقیقت ہے، محسن ڈھیر ہن۔ سیاسی جماعتاں تے سیاسی شخصیات سرائیکستان دے حوالے نال جیڑھے کردار ادا کر ڳئن، او وی ساݙے محسن ہن۔ لیکن میں جیڑھے محسن دا تذکرہ کرݨ چاہنداں، او صحافت دا ہک ٻہوں چمکدا ہویا نورانی ستارہ ہے۔ میری مراد جناب عزت مآب ظہور احمد دھریجے دے نال ہے۔ ایں بندے نے اپݨا وطن خانپور ضلع رحیم یار خان چھوڑیے، ملتان جیڑھا سرائیکستان دا دل ہے، دارالخلافہ ہے، اونکوں مرکز بݨائس۔ اتھاں کر اپݨی جھوک وسائیس، دفتر جھوک دا بݨائس۔ پورے وسیب دے سرائیکی نال محبت کرݨ آلے شاعریں کوں، ادیبیں کوں، انہیں کوں دعوت عام ݙتی ہس کہ آؤ، رات دا ٹکو، ݙینہہ دا آؤ، جس وقت آؤ، کھاݨا وی ہے، رہائش وی ہے۔ ملتان دے وچ ساݙے سرائیکی قلمکاریں کوں ہک بہترین مہمان نوازی دا ہک بہترین مرکز مل ڳئے، جیندا اعزاز ظہور احمد دھریجے صاحب کوں ہے۔ انہیں دی اے وسیب دی اپݨی خدمات اپݨی حد تک ہن۔ انہیں وݙی جنگ لڑی ہے، جیڑھی قلم دی جنگ لڑی ہے۔ انہیں خبریں اخبار اچ لکھ کنے، ٻنہیں دیگر قومی اخباریں اچ لکھ کنے سرائیکی دے حقائق بیان کیتن اور دنیا کوں مجبور کر ݙتن ہے کہ واقعی سرائیکی ہک عظیم زبان ہے۔ ہنیں دی کاوشیں دا نتیجہ اے ہے کہ اینجھے ویلے 100 دے لگ بھگ سرائیکی لیکچرار بھرتی ہن۔ انہیں دی کاوشیں دا نتیجہ اے اینجھے ویلے میٹرک کنے لا پی ایچ ڈی تک سرائیکی دا نصاب ترتیب ݙتا ویندا پئے اور ٻہوں سارا نصاب موجود ہے جیندے وچ طالب علمیں دے امتحان تھیندے پئن۔ ظہور دھریجہ صاحب، انہیں دا بھرا ملک عیدو دھریجہ، انہیں دا بھتریجا زبیر دھریجہ، انہیں دا بھرا مرحوم، پورے خاندان دا خاندان سرائیکی کاز واسطے وقف تھی کنے رہ ڳئے۔ انہیں دے علاقے اچ جیڑھا وی ایں وسیب اچ، ملتان اچ یا کہیں علاقے اچ ڳئے، جتھاں وی ڳئے، پورے پاکستان اچ، کراچی کنے لا لاہور، کوئٹہ، جتھاں وی کہیں قسم دا پروگرام تھئے، سرائیکی دے کاز اور مقاصد واسطے ظہور دھریجہ پہنچے اور اوں فورم دے اتے اپݨا بھرپور انداز دے نال سرائیکی کاز اور سرائیکی مقاصد دا دفاع کیتے۔ ایں بندے نے وزیر اعظم کنے لا گورنر وزیریں تک ملاقاتاں کیتین تاکہ اپݨے سرائیکی وسیب دے نینگریں واسطے کجھ کر کنے آوے۔ انہیں دے قلمی خدمات کوں ݙیکھوں تاں ہزارہا مضامین ہن جیڑھے مختلف اخبارات وچ چھپین اور اینجھے ویلے مختلف کتابی شکل دے وچ وی موجود ہن۔ ایں بندے نے مہمان نوازی اپݨی جاہ تے، سرائیکی خدمات اپݨی جاہ دے اتے، سرائیکی ثقافت دا پورا پورا تحفظ کیتے۔ اے واحد نظریاتی صحافی ہے جیں نے سرائیکی مقاصد کوں خالصتاً نظریات دی بنیاد دے اتے استوار کیتے۔ اڄ او تک بندہ اپݨا تعارف اور تشخص پیدا نہیں کرا سڳدا جے تک ساݙے ڳل دے وچ سرائیکی اجرک نہ ہووے۔ ایں سرائیکی اجرک کوں متعارف کروائے اور پچھلے ݙیہاڑے انہاں دا ہک بڑا شاندار پروگرام تھئے۔ انہیں سرائیکی فوڈز میلہ رکھے، سرائیکی خوراکیں دے انداز نال انہیں اے پروگرام رکھے۔ اے یقین کرو، اے سرائیکستان دے کاروباریاں واسطے انہیں ٻہوں وݙی اے بنیاد رکھ ݙتی ہے کہ اساݙے وسیب وچ اے چیزاں روزی دے حوالے نال وی ٻہوں وݙا کردار ادا کر سڳدین۔ اڄ میں انہیں دے بے شمار کتاباں ہن، کم از کم میں 30 کنے زیادہ کتاباں ہن انہیں دیاں۔ اڄ میں انہیں دیاں صرف چار کتابیں دا تہاکوں تعارف کروینداں۔ تساں آپ اندازہ کر سڳسو انہیں کتابیں دے وچ اوں بندے نے کتنی محنت کیتی ہے۔ میں اپݨے کیمرہ مین کوں آکھساں، کتاب ݙکھلیسن، میݙی دھرتی میݙے لوک۔ آپ اندازہ کر سڳدے کتنی ضخیم کتاب ہے۔ ایندے 704 صفحے ہن۔ اے 2018 دے وچ چھپی ہئی۔ ایندے وچ 1000 کنے زیادہ قلم کاریں دا تذکرہ ہے، جیندے وچ شاعر وی ہن، نثر نگار وی ہن۔ اے او ہن جنہاں دا سارے دے سارے سرائیکستان دے نال تعلق رکھدن۔ اور ایں کتاب دے آخر دے وچ جناب ظہور دھریجہ صاحب the photo وی ہے اور تحریر وی ہے، اینکوں وی تساں ݙیکھ سڳدے ہو۔ اے ساݙا محسن سرائیکستان ہے۔ میں اوندی ٻی کتاب دا تعارف تہاکوں کرواوݨ چاہنداں، او ہے سرائیکی اجرک۔ ایجھے ویلے سرائیکی اجرک سیاستدانیں دی مجبوری بݨ ڳئی ہے۔ سرائیکی اجرک 214 دے وچ چھپی ہئی، ایندے 384 صفحے ہن۔ یقین کرو، اتنی مہنگائی دے دور دے وچ مہنگیاں کتاباں چھاپݨ، اور جیرھا بندہ ملتان ظہور دھریجے دے دفتر جھوک دے وچ ڳئے، اوکوں خالی نہیں ولیا، او کتاباں تحفے دے وچ گھن کنے آئے۔ اوں بندے نے جتھاں کھانا کھوائے، جتھاں تہاݙی ویڈیو بھر کنے پبلک تک پہنچائی ہے، اتھائیں اوں بندے نے تہاکوں کتابیں دے ہک تحفہ اور بنڈل ݙے کنے چھوڑین۔ اے ہئی انہیں دی سرائیکی اجرک۔ ٻی کتاب انہیں دی ہے سرائیکی قلم قبیلہ۔ اے 2016 دے وچ چھپی ہئی تے ایندے ہن 400 صفحے۔ ایندے وچ 100 کنے زیادہ قلم کاریں دا تذکرہ ہے، انہیں دے شاعری دے اتے تبصرے ہن۔ ظہور دھریجہ صاحب دی ہک صفت ہے، ایں کنے کوئی بندہ کتاب چھپواوݨ ونڄے، ولا اونکوں آکھے کتاب تے مضمون اور تبصرہ لکھ، او کتاب تے مضمون وی لکھدے، تبصرہ وی لکھدے، او کتاب وچ چھپدے، ولا اونکوں جمع کر کنے، ولا جݙݨ اونکوں حالات اجازت ݙیوے، پیسے ملدن، او انہیں ساریاں کوں جمع کر کنے ہک کتاب دی شکل وچ گھن کنے آندن۔ او پورے دا پورا ساݙے کنے ہک علمی اور قلمی عجائب خانہ بݨ ویندے، میوزیم بݨ ویندے، مختلف شخصیات دے حوالے دے نال۔ اے انہیں دی کتاب قلم قبیلہ ہے۔ میں انہیں دی ٻی کتاب جیڑھی سرائیکی وسیب دے عنوان دے نال چھپی ودی ہے، اے کتاب 2012 دے وچ چھپی ہئی۔ ایندے 352 صفحے ہن اور ایندے وچ مختلف شعراء دا تذکرہ وی ہے، تنقیدی جائزہ وی ہے، اور کیونکہ پورے سرائیکی وسیب وچ جو کجھ ہوندے اوندے بارے دے وچ ہن۔ ایندے وچ ہک شاکر دی مشہور زمانہ دعا کھڑی ہے تھی۔ میں او چاہنداں او تہاکوں دعا شاکر شجاع آبادی دی، جیکوں ظہور دھریجہ صاحب نے صفحہ نمبر 352 تے نقل کیتے، او تہاکوں پڑھ کنے سݨوینداں۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نہیں سڳدا، چمن آباد رکھ باد صبا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر، مرض ڄاݨے دوا ڄاݨے شفا ڄاݨے خدا ڄاݨے۔ جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا سݨ گھن، وفا دے وچ فنا تھی ونڄ بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نئیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے، دعا ڄاݨے خدا ڄاݨے۔